دوستای عزیز سلام، امید که خوب و خوش سرحال باشید. باشه. نمیشه. پر کن شو. پاشا سوش مومی مودری. نه، جانی پیش کشته. تو در پیش نشته شسته. ای خدا، ما صد قینزیش نمی رقم کشیشته، ای خدا. همی چی رقم سینه سسته؟ دوستای عزیز سلام، امید خوب و خوش، صحتمند سرحال باشید. ما و زهرا امروز یک جوره مهمان داریم، گرداننده منجی استودیو، آرزو جان و فرزانه جان. آرزو جان، خوبی؟ تشکر، شما خوبین؟ بخیرین؟ شکر، دست پات شکر. تشکر، شکر است. دست پای شما کمک شوخ هستین دیگه. خواهش نم، گپی نیست. سلام به بیننده های عزیز، امیدوارم که خوب و خوش و سلامت باشین. شما چطورین؟ خوبی؟ تشکر آقای جان، خودت چطوری؟ تشکر. زهرا جان چطوری؟ تشکر، زنده باشین. دوستای عزیز سلام، امید است جور صحتمند سرحال باشین. خیلی خوب گپ می‌زنیم. تیر شد. الان ما روزه مو تیر شد. روزه تیر شد، اینا بعد از ظهر دیگه. ما برنامه سرک سر یک رقم صدای تو بلنده، اینجا یک رقم خوب گفتی. این خبری شنیده تم از ما. قره قره بال میشه. او ما شرمنده مرمندیم نمایه. تا بال اول کاره. از ما پس صدایم در کامپیوتر بال نخو، اگر نه ما بیچاره صدایم تو بال نیه. خراب شی دختر. نه، یک خنده مزه‌دار. خراب شی. خب، سلام کنین. دوستای عزیز سلام، امید است که جور صحتمند سرحال باشین. دو دفعه سلام کنم، با خبر. دیگه آردو نوربند را خوش آمدید میگیم. تشکر. دیگه آردو شم جورین؟ تشکر. دست پای شم خوبه؟ تو چطوری؟ خود ما چطوری؟ دست پای شم شکر، شکر در روی. شکر در روی نسگو. شکر در روی ما. خب دوستان، ما تیم اوگل جانال و تیم منجی امروز یک بازی مونیم. بازی مو ایه که یک نفر یو گوش میله، باز نفر دیگه هم یک جمله رو تکرار مونه، اما فقط سه دفعه تکرار مونه. باش گفتم می‌تونه نمی‌تونه، طرف مقابل فهمیدن می‌تونه نمی‌تونه. دیگه می‌بینیم، مر تا آخر دیگه همراهی کنیم. ما فکر میدین یعنی اول دفعه شما. اول جا شروع کنم؟ اول ما شروع. اول شما. فرزانه جان. خیر. برو. محکم بگر خو. صدا نمایه. خب. فرزانه، آهنگ خوش دماد؟ آهنگ خوب شه؟ آقای خوبه؟ بگی یک دفعه دیگه بنده. آهنگ خوب شه؟ حالت خوبه؟ چیز میگه؟ ما گفتیم آهنگ خوب شه؟ ما فکر می‌کنم آقای خوبه؟ چه نادش هم. آقای یا آقای؟ آقای. بس. این دفعه کی دیگه؟ خب، ما باختیم دیگه. شما چیز گفتی؟ ما گفتیم آهنگ خوب شه؟ ما دیگه شما آقای خوبی؟ خوبی. از بلش باید مکم بگیریم. خب، بسم الله. اما رقم که ما مکم گرفته، شما هم بگیرید. ما پرسان. پرسان کنم، می‌پرسان. شایسته خوش ده؟ شایسته خوش ده؟ یک نشون ده. شایسته خوش ده؟ شاگرد کار داره؟ فهمیدی دیگه، خیر. ما شاگرد کار دارم. خب. برو رفیق. ای سه دفعه یک رقم تیز تیز گفتی. نه، گفتم. نه. خوب، یعنی تو بگی نه؟ او فهمدش نه دیگه، ما چه خبر؟ خب. خب، تک تو. قد کار خوبی؟ قد کار خوبی؟ قد کار خوبی؟ قدر پیش پیش نه. بالکل بفهمم. چیز خیلی گفته؟ الله خوبی؟ مقصد نموگید کمک شنده شنده بگین خو. صد خوش. چرا یخ کجا خریده؟ نه، خودی موگیم. خیر است. خب بگو. چوری یخ کجا خریده؟ چوری یخ کجا خریده؟ چوری یخ کجا خریده؟ نه، نه. نه، فهمیدی؟ ایش فهمیدی؟ چوری یخ کجا خریده؟ آها. یعنی فهمیدی مثلا. فعلا کسا مساوی. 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 دو باخت. خدا. سوال آسونی. خواندن از کیه؟ ای خواندن از کیه؟ این خواندن است که؟ فهمید، اشاره کنید. این خواندن است که؟ آفرین ماره. نه. بله. نوبت زهرا. خوب شنده شنده بگی. سه. ای خدا شکر آهنگم قطع. نه دیگه، پس که مجبورم. پرسان کنم. پرسان نبر. چه پرسان کنم؟ چادر. خب. چادر تره کی کوک کده؟ چادر تره کی کوک کده؟ خودم کوک کدم. حتما آهنگ قطع بوده ده. قطع نبود جانم. نه، صداست. این خوب چینه نه میگه. این قدر تیز تیز اگر خمونی ما ایش نفهمیم. شما از مر قدر پخش گفتین، پیشتر ما ایش نفهمید. ما بازی کم صدا از ما. خب، باش فکر کنه، فهمیده. کالای خو از کجا گرفتی؟ کالای خو از کجا گرفته؟ آهنگ پخش نباشه. آهنگ مقصد قدر پخش نیه، پیشتر نوری. مو دوال برنده. دوال زنده. تو خوب سنتان چی؟ یک کمک شنده شنده بود. سه. اینی میگه. ما میگیم. خب شنده شنده. شنده میگیم، برو. آب داد دیده بود. سه، اونم کلمه که گفتی اون مر میگه. نان خورده؟ نان خورده؟ حالا حتما. خدا باز نباش فهمید. خب. مرده بسنش که نان بگم. چقدر شکم بوی از دور حس کنه. قدر نان را خوش داری. تشکر، سلامت باشید. چه خبر شدیم؟ خب، شنده شنده سوال کن. خب، ما کم میگرز بوده چی؟ فرزانه. ما کم؟ از زیاد نمونه. فرزانه، خوبی؟ فرزانه، خوبی؟ یک نام خو میشنوم. خب، دیگه شم بگی دیگه. فرزانه، خوبی؟ فرزانه، خوبی؟ آهسته آهسته بگی. سه. سه. ما سوال کن. ما خودیم سوال. نوبت از مایه. تو شایسته سوال کردی، چون خو نمیلو. خب بگین دیگه. آب دادن ثواب دارد. آب دادن ثواب دارد. آب دادن ثواب دارد. آب دادن ثواب دارد. ای، الان سه دفعه تکرار میشه، باید بفهمی. از تو سوال کنی. خب، از تو سوال. گل دخترون جاغوری. گل دخترون جاغوری. گل خو؟ یک دفعه منده. گل دخترون جاغوری. گل دخترون جاغوری. آهنگ داخلش خلاص. نه، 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 تو اور گفتی، از او پاس ما گفتم. نفهمم. نه، نه، باید از نو. نه. از نو. ما هم گفتم. نه، نه، نه. چیکار بوکی؟ ما از بس قدر ساده دیلم، از بس قدر صادقم. برو، شندی نکن. نمی‌خوایم تقلب شنه. آفرین. زنده باد جاغوری جان. زنده باد جاغوری جان. چیز خو؟ زنده باد جاغوری جان. سه دفعه گفت. خلاص. فقط لبای تینش خم شور بخورد. دیگه باید نفهمیدین سخن. کی برنده؟ مو برنده. مو برنده. مو برنده. مو برنده. مو برنده. الایگاه شما چیز کار نیه. تقلب نوله. خود تقلب نوله. دفعه اول کلگی جواب نداد، نه؟ دفعه دوم باز جواب دادی. مو کلگی جواب دادی. دفعه سوم شما بخیم جواب دادی. دفعه سوم بخیم جواب دادی. مو چند دوره اشته کار یعنی سه دوره کار کردی دیگه. الا نمو. خب، الایگاه خراب شین. اینا امزیالی. ایش قبول نه دیگه. خب. خبر درم که آرزو دو دفعه غلط کرد. راست میگم، این دفعه جواب نداد. خب خیره، اینا لیست نی، خب؟ درست. زیاد بشی. از این پیش که آرچن شد. آره، موشی. بایر کتاب چه قنجان خلاص. نوشته کم نمیشه. اوگل. منجی. منجی. خب. از این بشی. شروع دیگه. بسم الله. من، این دفعه نوبت شایسته. ما شایسته بگیر. از بد شروع میشه دیگه. علیگو یک گپ دیگه. مویای کسایی که یک طرفه او بله گوشی کنته مومنه. خو انتظار دو یک طرفه دیگه. مویای زیاد تو قدر هم هستن. مستو زهرا، مستو تاوانی ده اینجی. مرگ به خدا. مرگ به خدا یعنی چی؟ وقتی میر بگی از این بالا گوشی نیه. چی بلا در تو قلزوی نه. انا ما نفهم خبر نیم. نه، خلاص نمیشه. ما مساوی همون طرف. گوش کو، علیگو تقلب نه. خو ما قدر راستکار آدمیم. اگر موی تو بل گوش، خوب ما کن بل دستخت بل گوش کی بگیری ناردیشم. خو اینا بگرد که گوش خو. گوش خو در گوش شما سخت بود که این دفعه یک کار دیگه نی. هر کس گوشه کرده گوش گرفت چک کنی یک دفعه. برو. چی چک؟ اگر رسیم باشه از گوش است، گوش. مخم، خیلی مخم. آفرین. میشنوی؟ ها؟ میشنوی؟ گپ نزن. خو بگی. ما بگیم؟ نه، ما گوشواره زهرا تو خریدی؟ گوشواره زهرا تو خریدی؟ نان چاشت خوردی؟ گوشواره زهرا تو خریدی؟ بازار رفته؟ خلاص دیگه، سه دفعه. گوشواره زهرا تو خریدی؟ منجی نشته نکده، اوگل نشته. منجی نشته یک، از خودم 0، سه. سه. نخوام نشته دیگه. خب. نوبت از کیه؟ خوب سندان سه کو. نوبت از یک رقم لباس شما داده می‌شنم. خیلی شما رقم شور. نوبت از من یا نوبت ازی؟ نه، نوبت انزیه بخیر. شما رقم شور میدین موله. خب. نه، امید خب سه. خب، اینو آرزو از تو بچه مه. ها؟ آرزو از تو زیاد بچه مه. آرزو چیز کاشته؟ آرزو تو خوش نداره. آرزو مرده؟ ساری من سمیسا یک دفعه سعی کن. آرزو مرده. خب. ما آرزو تو خوش نداره. یک. آرزو خوش جا شده. خب. خوش نداره؟ خوش داره مو. آرزو آقای خوب خوش بگی، خب. سه. ما کم بگم. او نوربن، او نوربن. نوربن؟ آفرین. نه، اوشی نگفت. خیره، بس نوربن گفته دیگه. خب، سه دیگه، این دفعه او، ای، آ. نه، بس دیگه، ما بگیم، با خدا بگیم، بس کرایه. الی تو مرخم کوتاه کوتاه جمله بگین، دور دراز نگین، چون خیلی چیز میشه. چشم، چشم. برو، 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 برو. خب، ما کم گفتی؟ شک داره؟ خو شاید نگفته کن خندی. خب. خب، سه. بس. سنم ما سه کو. هوا گرم شده. هوا گرم شده. حواله‌دار کجا شده؟ نه، یک دنش من بس. هوا گرم شده. آواز در تو مایه؟ بله. حواله‌دار کجا؟ هوا گرم شده؟ هوا گرم شده. وی خدای، گرم شده به. خیر کن، چنده چنده بگی. خب دیگه. درست نگی، خب. دراز نگی؟ خب. کامپیوتر استیه؟ کامپیوتر استیه؟ عابد خوبه؟ کامپیوتر استیه؟ کامپیوتر یاد داری؟ نه، نه. خلاص، رسید حساب کنم. سه دفعه گفتی. گفتم کامپیوتر استیه؟ بله. بله. گوشکی رو گرفتم که بله. کامپیوتر استیه؟ کامپیوتر استیه؟ ها. این دفعه نوبت استیه؟ بله. ها، شایسته بگی. صبر، صبر. بلو، تو. خب، ما کم. خب، ما کم دیگه. چرا قل سیاه شدی؟ تو بیگر دیگه. ما نمیخوندم. بیگر. چرا سیاه شدی؟ بگی یک دنیش منده. چرا سیاه شدی؟ چرا سیاه شدی؟ ای خدا، خاطر که مکتب مرو نمی‌کنی. سلام. شخ سوال. بگی. شخندینی. بگی یک سوال. چیز خیلی مثلا دور یا زیاد یا کم؟ اردشم چیز پس پسک دارید، بگید دیگه. من تا کی کدوم پاس که برو. کدوم پس؟ قرآن گوشم کرد. تو فقط بگی راه ماری میگی کدوم پس که برو. گوشم، ای گوش ضرر داره. خب. بگین، بگین. بینال. جوراب تو جعلیه؟ جوراب تو جعلیه؟ جوراب تسکاره؟ جوراب تو جعلیه؟ جوراب از تویه؟ خلاص. جوراب از من. جوراب تو جعلیه؟ این راست بشماری. بودی از بلیا. بر بر یک دیگه. ما نوبت از کیه؟ نوبت از من. بعد از سوالا یک دونه یک برده تو خوشحاله. یک په 5 صفر سری کن. مساوی، یک فصل کو. مساوی. یک صفر سری کو. نه، خب، ادامه بدید، ادامه بدید. الی سه دانه صفر مو برده، سه دانه شما چی کټه میدین؟ آرزو، برو، خو سه هفته فهم نشو. الی تو فقط الی خوب شنده بگی. خب، ما خوب شنده میگیم. هی مو از گوشواره صدا نموره؟ ها؟ خب، بگم. پف زخم نیه. مکتب خو خلاص کردی؟ برو، برو. مکتب خو خلاص کردی؟ مکتب نموری؟ مکتب خو خلاص کردی؟ مکتب خلاص کردی؟ بله. بله. درست، درست عزیز. تا بینی که اگر جمله دراز بگی، ما بس جمله دراز میگیم که فرزانه. چیکارش خندی تو دراز بگی، خب؟ شنده، شنده. اگر جمله دراز. نوبت در ما می‌رسه. احتیاط کنم. بگی. ای سوتخ تابیل. الی من مرقم دیگه. بسم الله کنو. قد زهرا جنگ منی؟ قد زهرا جنگ منی؟ چی ما چی کنه؟ قد زهرا جنگ منی؟ قد زهرا اصلا جنگ ننو. چی چی ما چی کنی؟ یک زهرا فقط آفت دوری، آفت انگلیسی. آفت انگلیسی، یک انگلیسی. بی سواد، مطلب میگیم خلاص کردی، کجای خلاص کردی؟ او تا یک ها دیده که وقت او تا یک های کتا کتا دیده که. ها. ما هم گوشاش خوب چک کنم. چک. چک. چک پایین خو. بله، گوشی بود؟ امنیت، آرامی. چی فرمایید؟ چک پایین بود خو. فرزانه، چت رسوایی؟ چرت رسوایی؟ چیکار یعنی؟ یک دفعه من. چر رسوایی؟ چیکار، چیکاره؟ خو خلاص شد دیگه. خلاص شد دیگه. چت رسوایی؟ پس رفتم. تشکر. خواهش می‌کنم. نوبت از کیه؟ نوبت زهرا. برو، سوال خوب سخت. زهرا، مار خوش داری؟ مار خوش داری؟ نه. مار خوش داری؟ ای. خوش دارم. گفتی نه. اما تو بود؟ آه، خب. خیر، یک برنامه دل خوش ما. یک برنامه دل خوش. تا یک برنامه دل خوش نیه؟ خوارستی از من میشی؟ خانه از ما نموری؟ خوارستی از من میشی؟ بگی دیر نیم. زندان نیست. خوارزی از من میشی؟ دیر نیم. نکوشته. بر بر سه. چیکاره؟ خوارزی از من میشی؟ دیر نیم. خوارزده از ما میشی؟ آهنگ بود. صحیح بود؟ آفرین. خدا. برای اولین بار کمک رویم ششتی. ای ای ای. چند دفعه مو سه جواب داد آقای. خب، شما قضاوت که همکار من زنده دروغ. خب، نه دیگه. قدر تو. صحیح بود؟ ای بس نیه؟ یک دفعه دیگه که سر میشه دیگه در مو. از پشت ما بسه دزی سر میشه. مطمئنی؟ بله. اول دفعه، بله، اول دفعه خود نوبت از ما بود. اول دفعه نوبت زی. آفرین. تایلوم رفته؟ تایلوم رفته؟ برنامه گرفته؟ تایلوم رفته؟ تایلوم رفته؟ آره. بله، بله. یک جای رو گرفته دی. خب، یک دونه آرزو میگه دیگه. ساعت خو چند گرفتی؟ ساعت خو چند گرفتی؟ ساعت خو کجا گرفته؟ ساعت چند گرفتی؟ ساعت چنده؟ نشد. ساعت چند گرفته؟ خب. ساعت توفه. خب، علیکم. بین که نوبت منه؟ بس دیگه ختم شد. نوبت تو شونی آخره دیگه. ما؟ بنزی شروع شد. خدا بالفضل من. فرزانه سی کو، کت نه یک اونجا که نشته. کت خو اینجی ما اوش مثلا گوشکی اینجا کو. عدد اضافه نشد؟ چه تل راست نی؟ ابوالفضل، اگه تو دور دراز باشه نه، مثلا ما فهمیم تو فهمی. بلو خوشم فهمه. قرار بس زهرا، ایت بد اخلاق نبودی. قارچ کم ده. بگی دیگه، خب. خب، خبری ما نقچی تو شم، نقچی تو. سه نقچی جان قن. چکری ده قرقت بینه نزفته. او رقم نیه، از راستی ما دمشتر گفتم خوارزی مشو، خوارزی مشه. جانم خب. حسودی نکن. تو من زیج بال جان ما بینزم. شسته جان صدقیت شنم. بسم الله نام خدا. ما از این بگیم خب؟ نه، نه. رنگ ناخوی تو نصف شده. رنگ ناخوی تو نصف شده. یک رقم دور دراز میگی با مو. نه، دور دراز نیه قدر. لبای خیلی ایت نه. برو. یک دفعه منده. یک دفعه منده. دو دفعه شنیده. چیز کار نی. توت نمی‌دونم تر داغ لازم بای. توت خود بریم. ابل فرزانه. ای پیش نه، برو. بگی. رنگ ناخوی تو نصف شده. اله ما نفهمی. رنگ ناخوی تو نصف شده. او چرا گفتی؟ خب، ما مثل شما وری نیم دیگه. ما هم خانم خانه ایم، هم در هیچ کارمند هتل کارم باید نصف شنه. ما مکتب مرم، هم کار مرم. خب، از این کارخانه رو مکتب دیگه. نه دیگه. خب، ایر حساب. خب، رنگ ناخود در مرور زمان خلاص. بسم الله الرحمن الرحیم. تا بیگر نقچی. سنگ ده جا رنگه. اوگل منجی. خب. اوگل حساب کن. خب. یک، دو، سه، چهار، پنج، شش، هفت، هشت. خدای. هشت دانه یک، خب. منجی، یک، دو، سه، چهار، پنج، شش. تقلبه. آره، تقلبه. تو تقلبی. بله. خب، علیکم. تبریک از مو باشه زهرا. گپ از این قراره. گپ از این قراره که دل بیقراره، خب؟ خب. چقدر بیقرار؟ از این یکی مو خو برنده شدی. خب، امو کسایی که باخت چیکار کنه زهرا؟ امو کسایی که برنده شدن، مایی که باخته. کسایی که برنده شدن بازیندار خوب چای سیاه یا ایسکریم دیگه. بیشتر ندرین بخی دیگه. بابا خدا. چون شما برنده شدین. نمی هر چیز گفتم قبول داره. انو چی؟ فقط لب تر که. یک روز. خب. در لب دریا تربوسه. هر چیز که گفت. هر چیز که گفتین مو در خدمت. بله. سه دیگه. سه. یک روز او نشنه که این خیلی تربوز باید. این قدم. خب، سه دیگه دیده شود. دیده میشه. دوستا شاهد. دوستا شما شاهد باشین. هر روزی که مو یار تربوز زدی 100 فیصد برنامه می‌بری. البته شما باز برنامه از مور سیل کنی. سیل که از منجی استودیو. که می راستی یک کماز میره یا نه؟ از منجی استودیو شما سیل که. گفته یک کماز میره. خب دوستای عزیز، شما می‌تونین برنامه که البته یا امو فعلا که برنده شده و گفت یک مور تربوز بدین، مو یار یک روز 100 فیصد تربوز میدی. خوب از دل شی در یک جای بسیار مقبول و شما برنامه شی از منجی استودیو بیننده باشید. سه؟ سه. سه. دیگه چی می‌خوای؟ دوستای عزیز، در او چینل که آرزو جان و فرزانه جان است، چینل منجی استودیو، لایک و سابسکرایب از یاد شمو نره. برین اونجی ویدیوهای سیل کن، ویدیوهای متفاوت بسیار زیبا جور منه. و دیگه ما لینک را در زیر امزی ویدیو در قسمت کامنت پین مونیم و شما برین سیل کن. و این بود برنامه ما. بخیر باز وقت تربوز خوردو یک ویدیو فصل چیست؟ فصل چند است باز؟ خوب ارزان هم است. خوب ارزان هم است. خان باز تصمیم تغییر میدی؟ نه. نه، نه، چیزی که میشه توافق کردین دیگه. شما زوال تربوز گفتین، نه؟ دیگه نگی. نه، یک تریلر دیگه، یک تریلر. یک تریلر اگه بایر بسته سنگ کل قوم یا میره تربوز خورده. دیگه، بیزو. اگر نشد باز تو یک تیله، یک کماس خونده شدی، امور بر تو کار نگر که مو خودمون مخ دیگه نگی که ارزانه. مو تو خبر میدی جا میری. ضروری نه، هیچ که ضروری نه. خب نه، یا چای سیام کن، چای سوز از میاک چیز. انا دل چی می‌خواد؟ امر کو. ما فعلا یک پلاو یک ذره. خو سیامون میری. برنامه خلاص شد، باز میرم بلیدم. خب دوستای عزیز، ای هم بود برنامه ما. تا برنامه بعد، خدا یار نگهدار. خدافظ.